मोहतरम व मुकर्रम उलमाए किराम, कुर्राए इज़ाम, मेहमानान रसूल, आज के इस अज़ीमुश्शान मुसाबक़े में हम अराकीन लजनतुल क़ुर्रा आप तमाम का तहे दिल से खैर मक़दम करते हैं और अल्लाह ताला का शुक्र अदा करते हैं कि उसने हमें अपनी किताब क़ुरआन करीम से निस्बत का शर्फ़ अता फ़रमाया और जामिया खैरुल उलूम असदाबाद उदगांव के अज़ीमुश्शान अंजुमन लजनतुल क़ुर्रा के 11वें सालाना मुसाबक़े के इनेकाद की और उसमें शिरकत की तौफ़ीक अता फ़रमाई। हम दुआ करते हैं कि अल्लाह ताला हमारे इस मुसाबक़े को अपनी बारगाह में शर्फ़ कबूल अता फ़रमाए। इसके बाद मैं दावत देता हूँ फ़रसानी के मुसाहिम नंबर 6 तलहा हसूर मुताल्लिम दर्ज अरब दोम को मौसूफ़ आएँ और बिरिवायत हफ्स अनिल इमाम आसिम अल कूफ़ी मिन किताब शातिबिया तीनों कैफियत में तिलावत पेश करें। अना अक़रअ बिरिवायत हफ्स अन आसिम अल कूफ़ी मिन तरीक़ अबी मुहम्मद उबैद बिन सब्बाह मिन किताब शातिबिया। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द आतैना दाऊद मिन्ना फ़ज़ला। या जिबालु अव्विबी मअहु वत्तय्र वअलन्ना लहुल हदीद। माशाल्लाह। अन इअमल साबिग़ात वक़द्दिर फ़िस्सर्द वअमलू सालिहा। इन्नी बिमा तअमलून बसीर। माशाल्लाह। वलिसुलैमान अर्रीह गुदुव्वुहा शहरुन वरवाहुहा शहरुन वअसलना लहु ऐनल क़ित्र। ومن الجن من يعمل بين يديه بإذن ربه ومن يزغ منهم عن أمرنا
ومن يزغ منهم عن أمرنا نذقه من عذاب السعير. سبحان الله. يعملون له ما يشاء من محاريب وتماثيل وجفان كالجواب. وتماثيل وجفان كالجواب وقدور الراسيات. اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. ما شاء الله. يعملون له ما يشاء من محاريب وتماثيل وجفان كالجواب. وتماثيل وجفان كالجواب وقدور الراسيات. اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. ما شاء الله. اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. يعملون له ما يشاء من محاريب وتماثيل وجفان كالجواب. ما شاء الله.
وتماثيل وجفان كالجواب وقدور الراسيات اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. اللهم اجعلنا من الشاكرين. فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابة الأرض ما دلهم على موته إلا دابة الأرض تأكل من سأته. ما شاء الله. فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. لقد كان لسبإ في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور. بلدة طيبة ورب غفور. فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابة الأرض
ما دلهم على موته إلا دابة الأرض تأكل من سأته فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم. وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض. فلما نبأها به قالت من أنبأك هذا قال نبأني العليم الخبير. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أنا أرسلنا الشياطين على الكافرين تؤزهم أزا فلا تعجل عليهم إنما نعد لهم عدا. يوم نحشر المتقين إلى الرحمن وفدا ونسوق المجرمين إلى جهنم وردا. لا يملكون الشفاعة إلا من اتخذ عند الرحمن عهدا. وقالوا اتخذ الرحمن ولدا لقد جئتم شيئا إدا. تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا وما ينبغي للرحمن أن يتخذ ولدا. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفز وقرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ على أبي الحسن علي الحاشمي وقرأ على أبي العباس أحمد الأشناني وقرأ على أبي محمد عبيد بن صباح وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى.